ایسی سدھر ڳئی۔ میکوں یاد ہے انتظار، جݙاں میں نجف اچ پڑھدا ہم، 2003 اچ، صدام دا دور ہا، ماء دھی توں ݙردی ہئی، پیو پتر توں ݙردا ہاس۔ سی I D دا ایݙا نظام ہا، ڈکٹیٹر، ظالم، فاسق، فاجر، ݙردا ہا۔ تے اڄ 9 کروڑ دا مجمع کربلا اچ، شیعہ سٹیٹ بݨ ڳئے۔ ہیندی پتہ کیا وجہ ہے؟ ڳل پلے ٻدھا یاد رکھا، ہیندی ہکو وجہ ہے۔ پہلے وی تاں کربلا ہئی، نجف ہئی، 70، 80 لکھ دا مجمع ہوندا۔ اے 9 کروڑ دا مجمع تے مکمل آزادی کݙاں تھئی ہے؟ جݙاں مسجد سہلہ اچ میں عراقیاں کوں تڑپ تڑپ تے ݙٹھے، آہدے ہن، یا صالح، یا ابا صالح، مہدی مولا آ ونڄ، مولا مدد کر۔ انہیں سݙیا ہے، میݙے مولا دی نے مشکل کشائی کیتی، او عراق مومنین دی سٹیٹ بݨ ڳئے۔ او جیندے سݙ اور جیندے ذکر نال مومنیں دیاں زمیناں بݨ ویسن، اللہ ڄاݨے اڄاں آسی۔